منه بقى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. نرتد سورة الفاتحة على عبادة الله وحده. في عبادة طول أجزاء أو طول أقسام بالله لكم. أريد إشارة إياك نعبد وإياك نستعين. سورة تدريب اسے بتقسیم ہے. اول انسان مالک یوم الدین پورے فریق حقوق دا اللہ دی او صفات دا اللہ دی او فعال دا اصاب دی بکی. دیم انسان ایا کنا عبد ایا کنا استعین فریق حق دا اللہ حق دا عبادو حق دا اللہ ایا کنا عبدو چلی عبادت ہر یو جو ہر یو قسم بصرف اللہ لکی دا دا اللہ حق دے حق دی واد یا کنستعین چی اللہ نے مدد گواری اللہ با اور اجتون پر اکلی ادرے میسا دی این سوات المستقیم تاخر پر دا فدیکی حقوق دی بندگان دی اب بیان دی دری اڈالو دے اجمالا مومنان حیط اشارہ کی صراط اللہ انعام تعالی انشاءاللہ پر انعام کرے ایمان و نصیب کرے قرآن دی روستی اجم فرد علم فرد علم نا گمراہان ایتا اشارہ کی غیر مغضوب علیہم پاگا دمانہ کی یہود و دیر دمانہ کی ناکار ملیان نکاغا دینا قبولی قبولی کن سے قرآن سے خلافی دیر علاد آیت دلان برازی ادرم علیہ زوالین چی علم نیشتے او دان تعلیمان ہوئی انظام پر کئی او دین خبری کئی دا دری پر کئی پر ذکر کریں. اول ایسا کہ دا اللہ حقوق للہ کی الوہیت تا اشارہ سے جو ملیہ حق صرف دا اللہ رہے دا بل شاہدہ مائم رب العالمین کی در ربوبیت حق دا صرف دا اللہ رہے الرحمن کا رحمانیت حق دا صرف دا اللہ رہے الرحیم کا رحمیت حق دا اللہ رہے مالک ملین کی مالک مائم مالکیت حق دارے دارے اللہ کے اشارہ دا صفات ہوتا دا علیت صفات صرف اللہ لدی رب العالمین کے اشارہ دا دلوبیت صفات صرف اللہ دے الرحمن کے رحمانیت صفات صرف اللہ دے رحمیت صفات اللہ دے مالکیت دارے گے افعال دارلام دی فدیکی اللہ کی اشارہ الہ تھا جو الہ دا اللہ دے الہ فیل سدے بی اسباب چی اجتون فرکی کرنے کی دادا اللہ سفر رب العالمین کی دادا اللہ فیل لے چی ربوبیت کی تربیت کی طول مخلوقات و فخپل ابانچہ تجت سو پکمشیر یا مدغمی شمائب مائب رحمانیت کی دا اللہ فیل تا اشارہ چی دا رحمانیت فیل دم دا اللہ دے چی عدود دشمن طول بان رحم کی رحیمیت کے دی فیل دیکن فیل دا اللہ تے اشارہ چی رحیمیت فیل چی مسلمان آنے قرآن پر کلی ایمیان دل دھنکر دا فیل دا اللہ دا بلشانے مالکیت کے ان فیل چی پکامت پر دا فیل دا جانت بوتلو یا جانم دا بوتلو یا بچکول جانم دا اللہ فیل دے دا دے میسر یا کنا عبودو یا کنسائیم لگے مکہ سرہ بدا دے چرکل اللہ دے پرولیت و بینیت پرولیت و بینیت رحمانی رحیمیت پسیفہ دوسرے مالکیت بانے اس داغی بات کیا کا نعبدو اشارہ دے دے چھو خدا دے نی پی جانے ساتھ عبارت سے فائدہ نشتے یادا چھو خدا دے او پی جانے دے
صفاتنا بأوليته بربوبيته رحمانيته وإنيته مالكيته وقفت الله ترى بخبر لغشوي فد الله بكور يوكسن غانداشوي من قرن الحديث بأمكاو كان إن الله أهلين من الناس بعد خلقك يعني ده الله ده كور خلقي ده أهل خلقي دي وأهل القرآن أهل الله وخاطته كده مدوين ربك داشا كتاء الله في جند بروليته بروبيت برحمانيته برحمانيته بمالكيته نقصت تاتو درجة ملاوشة تاء الله زان تجوخ كري توس الله تداري خبره كوا إني ما تعود دير أنا دري ميسالا سورة تاتا خيرا بورا فديك ركوب دبان نيغان دي أو تاو دو فرقو بيان دي جمالا دي آيات كي دولاف دي إيه إيه هدايات دي أطرات المساجد بغير بيان دي هدايات ستوي أطرات المساقين سيشهر هدايات في القرآن الكريم كي فوالله وطالب سبحانه رحضي إن شاء الله تعالى بيا بنقول جيك هدايات بدي معنى جيك هدايات بدي معنى جيك بدي معنى دي كلا هدايات في معنى ده بيان رادي كلا في هدايات في معنى ده كلا كدو رادي كلا هدايات في معنى ده جنت وبطلو رادي كلا هدايات في معنى ده تورات رادي كلا في معنى ده انجيل رادي هدايات بديو ذات معنى هدايات كلا في معنى ايمان امراضي فده من متى تواو من حصول كوي سدام يو علم ده ده قرآن شو ترجع ده ده اولا پر معنى مل جديد ده كلا پس معنى كتا معنى ونی پوی پا تفتلی پانو آبیا پا قرآن تفسیر ونی شکو ره ده لو تفسیر مداشا نی شکل بیا یو ده هدایت و معنى یو والا سمعنی انشاءاللہ بیا ایو ده هدایت مرتبی هدایت مرتبی دی آب بیانو یو هدایت عاما یو مرتبہ هدایت عاما عام مخلوقات هدایت کل دویم مرتبہ هدایت خاصا چی خاص مخلوق هدایت کل دویم سمرد دلالو اخص الخاص اصلور مرتبہ صلور مرتبہ صلور مرتبہ وصول الى الجنة جنة تدن كل تدي دو ردرو مرتبہ صلور مرتبہ او دا صلور مرتبہ امام راغب اسفحان رحمت اللہ علیہ نکر کی مفردات قرآن کی لکھو سا ہدایت عامہ عام مخلوق ہدایت کل یعنی جوان ترکی خل زناور ہوتا مارغان ہوتا انسانان ہوتا ارچ آتا لکہ زناور پیداش بزنگل کے اگر چاری چیسا دی مور پر تو کی پائی دی اگر ٹک اگر دو مور تلے دی دغوانا بچے پیداش ٹک دغوا غلان دلے دی دمیخنا بچے پیداش دغوا غلان دلے دی چرد اگر بچے رو دی چر گئے اگر پس مکر ٹنگی ہوئی اگر چاری چیسا پس مکر باری رکھ دے دارنگی دا بات بچے را پیداشی دا مرغابے او چه سنگ فیداشی نو بو تا ٹوکی پا بو کی پا لامبوشی تا دا لامبو چا خیلو چونکہ اگر دیگر شید پارون اللہ و تاگر چال خیلو مخکنا ہدایت و تکرولی تا ہدایت عماوی دا گجران طریقی ہے دارنگی دا مرغی تا تو گوی نر آماده و زیادی شگان جالی جوی بیا ملاب کئی اگر بچی راڑی بیا پا آگا گو بانے اگر مادہ ناستے اگر نر اگر خوراک راڑی یک مادہ کتا گونا پاسی بیا گئے خرابی گی اگر تو لسل یا پیزل یا شل بر جائے ناستے مادہ مونس را اگر نر اگر خوراک دا چاو را دیتا ہے ادایت عامہ بیا چی اگر بچی پیدا شی اگر اگر گئے کہ مدہ مادہ اگر لگی اگر نر لگی اگر گولا ٹک ور کی تو کم رکی اگر سر اگر دانا ہوگی اگر چی را دا چا کردی بیا اگر بچول اگر خوراک رایتا بکتی نی پر نیٹ کے خوشتے ہیں خوراک رایتا ہوتا چاہ ویلی نی اگر جال جو اگر چاہ خیلی نی
گونس لے چاہتا تھا اس کو اردو کا تو گونس لے وہ انگلش کا غالبا نیٹ ورک کے ساتھ ہوئی ہاں نیسٹل انداز اسے خیلی دی دیتا ہے کہ ایلا کا اما وئی دا زنگل کی خور دی ایلا جوان تیو ترکی دی نرا مادے ہو دائی کی بچی رو دو بچو پرویشن کوئی باقیدہ پشری کبانے دیتا ہے ایلا کا اما دا اللہ خیلی دی نگراو بات دیو گانے آتونا سوت تاہا شپارتو مزی بارا آت نمبر پچاس ایک آوانو گرو انچاس پچاس دا موسیٰ علیہ السلام دا فرعون مناظرہ دا فرعون دا ایک چاو رب سوک دے خونتال عمار دوڑے در کرے دا قالو فرعون فمر ربكما يا موسى كني فمر ربكما يا موسى شوف ده فالون كستاتو هو موسى تشا فالله موسى عليه السلام جواب كي جيبا كين بچن قال ربنا الذي آتا كل شيء خلقه وي موسى فان ربما آغذات ده چورکے اروشی تا جوڑک داغ خلے لاس خپی لاسون خپی تن سرگ وغیرہ سم ہاتا بے ہر اروشی تا با ادات کرے ہر اروشی کے زناور را لے مارغان را مارغان تا کم پیغمبر را گلو زناور تا کم پیغمبر را کم کتاب را دیتا ہوئے ہدایت عاما یہ دا جوان تی رول طریقی چی خپل جوان بدا تا زان لبا رزق دا تا پیدا کے بچی بدا تا رہے بچی بدا تا لے زان لبا جالی دا تا جو رہے زان لبا انسانان تو طریقی خیری دی تا انسانان کی انجینئر چی بھی کنا اب انجینئر اکر لبا انجینئر کی گی او زناور پخپر انجینئر ہے نکھا نیتا چکو آئی کم دا جال جو رہی امزاد دا دا انجینئر جو رکھنی شجو رہے دی دا تاؤن آگا تیلی پہ گوردر نکے دا فجیو ترکہ بانے اودی کنا یاریان بچوا تھا اب بچی اگر نگور دی گی اب یا بعض با ادا تے کری جو دو چھوڑی ہوتا پیدا جوڑی کری دفار دی پھادا تھا یوی سوڑی کے یو لارا چگی اگر آگی کو دادا دن ندی اب بلے آتے کلاو پر ایک مار را چی اگر یو بند ساتی اب بلے تو کلاو نین مار غوتے نیشی اگر نبو بیار تھا دا چلنے چا خیلی ہوتا پر زناورو کے داکران شتے ویدی دا تیدی کشتے من خود زمیدارا زمیدار من خبوئی زناور خوئی پا پٹو کے مگا کم چھے زہر بوٹے دا اگا غی نخوری آئی تا چاہی دی زہر بوٹے دے بلکہ اگا زہر بوٹے وزا تو توٹے توٹے کا پا وخو کے وطے واچو چرای شے غنور آخو بے خوئی زہر بوٹے وزا یدا کری دا چاہ کری دا چاہ دا تا اللہ خیلی دے مشرف اتراندو احمد اللہ علیہ لیکی وہی پہ ہندوستان کے اکلوں پائے کہ دا بندران زیادہ شو شادو گانا نو دیو دا غویہ دے رہنی شیر تنگولم کئی روانے کئی دی خلق دیتان شو ناغی دا تلاو کا چی دو سنکیائی او ظاہر دی چی دا اغیر دو رائے و تکین برا نو دی با غو خلق خلاص ہو شو زنگل کپس نرازی دی با تفارق ہو کبان دو با پراتے و تکی خودے دی با تپک نفس شریف تو کئی دا شادو گان چی رالا نو چی وی کتل نوی چی سے چل خودے دکھا دا غیر معمولی کنے کارو ہے دو معمول نہ خراب کارو شوہرہ کوٹا میں دو دو روڑے دی نو سات اجار اجار کی ناصلہ نو بیا روان چولا دیوی دنگوں صبح خرابا شوا یہ صلاح کولا چی دو مشران تاو تلی دی نو دو بندران رو سو زارو پخوانی آئی چرا نگا دوڑائی نلو کنے وی جویا کن ابوی کن بلی نا آنے بیا دی راجہ مکرد روانی کرتان سرا یزنو کو تگوری و خلق کو تگوری ویلا ان زنگل کی یو اونا دا یو دکے داغین پان را لخت را دانت را ایو من تیو خیلی ان تیوی چی دا تیو تو خیلی اگر را روڑا تولو کو اگر لخت اگر پان را پسو خوری اگر تریاکو کینا داگا تریاک چا تا معلوم دی تا دیر زنگلو کی دا تی گری کشتر دا لک چی دا کمراک تے تا دیر علاقی تا من تلیو دوزار پان کی منگا شدی خان دی تلیو نو ال دو ال کو ناغم آئے مٹا کرا وقت یو دان طول بدن تک چور سے لگا دی گل پشانتے او پڑ دیو لیکن دان سے چل چل دیو دریوالی اس پروانی شتے دا وی دل دیو دکے چے سر تھا لگی کنا
نگا چل کی گئے وہ تو تھی غم کو اللہ نے بیٹ کے را ایو ادا روپان تو خرا چیو فرق ٹھیک ٹھاک شا مگر تو معلوم دل رنگے اگر تو چاہے لو خودی مارغان دی لگو تے چاہے دی مارغے ما دے شیخ ان کم نقصانی نہیں کم چ نقصانی جی دا دی تو ادا تا اما یو دے ادا تا اما دارنگی صورت اعلی اور دی سم پارک ائی کم دغتے إذا تعمى بيان بسورة أعلى يسوى فارا سبح اسم ربك الأعلى الذي خلق وسوى آيات نمبر 3 والذي قدر آياتي كان ذاكر أريو شيء داغريزك داغو مر داغو جوان فهذا نگاہ تکڑے اریوشی تا سپی تا دناور تا خار تا نہیں تا ہدایت سن کرے نہیں ہدایت عاما یو مانا دے ہدایت اگر دے ہدایت خاصتا چاہی انسانان تا کرے دے اگر لے گل دے پیغمبرانو دی پیغمبر لے گل دے او تا خپل کتاب بیان کرے دے ہدایت خاصتا بس انسانان یہ خاص کری پا رہی کے اگر تا تو گل دکھو نکی سورت ہے راد آد نمبر ست غم ویقول اللہ کفرو لولا انزلال علیات رب اوائی کافران والرحمن اللہ گئیس بھی محمد اسلام بانے جو مجد رد انما انتا منگو یکن تی ارول کنکے ولکل قوم هاد اگر پارد ہر یک قوم یو ہدایت کو ان کے لیے دین ہو پیغمبر اللہ رالی گی اس پیغمبر ہی پیغمبر وارث را دی مدی تو ہدایت خاصا دارہ ہی سوتے ہیں علیب لامی سجدہ وہ انتا سو 21 فارہ جو بھی نمبرات زیادہ پہ دین خدا سے بطور نمونہ تو ہے ماں خدا تا ذہن کرا دین یہ چیز ہے کہ ہدایت دا منمانا ہدایت خاصا دے یا ہدایت عامہ دا یا ہدایت اخص الخاص دے یا ہدایت سمرہ دا کی جنت بطلن دی و جالنا من آد نمبر سے لیشتم پار نمبر 21 سے لیشتم سورت سجدہ علی بلامی سجدہ و جالنا من امیتا من امی گردہ دا بلی ترالنا ایماتا مشران دلین یا دون ابی عمر اللہ چی بیان بے کو لن پوک لن پوکن بانے دا جی ہدایت بے کو ہدایت کو اللہ کہی بیان بے کو لن پوکن بان لما تو کل چی ایک لکشون اللہ ما امامان کرو ریدی پیشواران لکرو نیراز کو مانا دی ہدایت ہے عاما ہدایت خاصا یعنی انسان خاص کر نور زناورنا کلا کلا ادا پو مانا دکھ لکی دو باندوی لگو آفت رائے سی صورت ہے ان کبوت اخیر آتو گو رکھتا تو اخیر ادا پو مانا دکھ لکی دو یعنی اخص الخاص تو توفیق مطوری پو مانا توفیق والذین جاہدو فینا آقازان چی کوشیشو کدن پر دین کی لکتا سو سو کوشیش کوئی قرآن راغلے کا نا لنا دیاننا ہم سبو لنا خام خام مضبوط بکو دی پر خبال پلار دو دین خبال وان پی سبو لو دیننا سبو لہا دیننا پر خبال وان دین پلار وی کلک کم یعنی اللہ با تاس مضبوط کی تاس کوشیش کرے اکم خالق تی نرہ دی کور کنا دی بس پسر پوشی اس کا دا مانا کیا کرن جی جہادو کرن من کو نہیں جو اندائی تو ہدایت رہا دلارو آخو مجاہدین مجاہد تخواہ ہدایت شہر ہیں دارنگی صورت ہے فتح ہوئی تو صورت ہے شپاگی سمہ سے بارا کی صورت فتح صورت محمد تحصیب ہے آئے کہ دویم آیات رہن دے یا دویم دے اگر رہتا تو دویم آیات ہدایت بمانا دا توفیق و دا مضبوط ہو لہو انہا فتحنا لکا فتحا مبینا یوں نے فتحہ درکر تا تا فتحہ کارا اے پیغمبرہ لیاقتر لکا اللہ پیغمبر چی واری اللہ تعالی
هغه چې مخې دلې من ځمکا د بوستان رب مان د بوج ادا هغه تاخر چې رسول الله او ته من نعمت والک او ته من نعمت والک او پوره کې نعمت خپل پتا باندې وی هدیه کله صراط مستقیم سوا هدایت یې ځاب لارنه ولې پیغمبر ته لار نه وایو لار هو تا دلار نه غنه مضبوط کی تا فلار نه غوانه ولې هدیه کله صراط مستقیم او مضبوط کی تا فلار نه غوانه دا نه صورت یاسین وګو تا ته رمضی آیاتونا یاسین و قرآن حکیم شاید قرآن حکمت دادا کتاب ان کلم در امام صلی اللہ علیہ پیغمبران علا صلی اللہ علیہ وسلم مستقیم دن دا خدا وی دا اخمہ کی صورت دے اگر مدنی دے سورت فاتحہ مال تو یہ دیکھا او بخیتا اللہ رہے ہیں اندل تو اتاتا تو مال اللہ پر سرد مستقیم مضبوط کریں مدرم آمانا مدرم مرتبہ دے ہدایت اغسر توفیق ورکولا یا مضبوط اور او سالورم مرتبہ دے ہدایت اغسر جنت دنکول لیکن صورت محمد ہوئی دی صورفات کی ترجخ دے انا مخکره راضی چه بیسو مبارکی شپلیسو مبارکی هدایت فرمان جنت دندن نکیلو آیت نمبر تینزم آیت نمبر چار اخیری سرو گئی والذین قتلوا فی سبیل اللہ آغا سان چو وجلی شو پلار دالا که شیدان شو فلنزل اعمالهم هر بربادن کی اللہ ددی عملنا پور پور اجر وکی سایدین نیداد بکی جیتا اخو مریشی دی اسو لیاد باتو کی آج شیدان شو سایدین دلی چه دن نمجی دیر جانت تا ویسن خو بالا ون حضرت وکی حال دو دید دارمی سوتی آرابو گلتا سو آتو افترا دیکی دا تقریبا غدری و آخری دویما دریما سلو مرتبہ تول پیو آیات کی راقون کری دی آد اور دی سالی خو اتم افارا و نظاما آد نور بیا بھی زکر داغینا بیا با پخب پوشی والذی کیا نا بچے والذین آمنو آکران چی ایمان راولی دے دائم اندری چی اللہ چی توام شروع خوشار دے مخلوق عجز دے وامل صالحات عمل کرنے بلتے رسول اندر مثلا ملانو کلف نفتان اللہ اتوا تکلیف لو کو منی سے نفتا مگر مناسب طاقت دا گا اولائی کا صاحب الجنہ دا کران جنتیان دی دی بھی پڑی کے ہمیشہ ونظام ما بھی فی صدور من غلن داو دیو رگوری علی رب کو منگا آگا چی پر سینو دے کی اس حساد دیا بلتا یا سے تفصیل دوارا مانی دی تفصیل دو جائے چرا شریف آگا با پکر خدا تو اس صرف آگا ہی دا سر منگا مسارا تجری من تحتر آوار بئی واد اللہ نے دونہ دینا والی وقال حمد اللہ اللہ دی وی بری دو خدا تو پھول سی پتونا اللہ خاص اللہ آگا آگا ذات لی حدانا لی حدا چرا اس تو منگا دی مقام تا دینا کم ہی دا دورا دوستا سلام مرتبہ اسرا جن کر رہا ہوں وما کنا لنہتا دیا او چر لوں گا چنگا لارا مندہ لی مقام تا دیا کم ہو رہا تھا دیا مرتبہ لولا انتہا دان اللہ کہ منگا لالا توفیق نہ رکھو پی دنیا کی اللہ توفیق رکھو قرآن تھے کہ نورو دا آگی دو جنہ اللہ منگ رہا ہوں جنت تا پر یہ آیت کی اگر دریمہ سلام مرتبہ پی آیت کی رہا دکھر پر دارے جو سوتی ہے یونسو گری آیت نمبر دس نو دسو گرتا ہوں نو نو نمبر آیت یو لہم اپارا ان الذین آمنوا یقین اکتان چی وی منو مقاصد اربع آلیہ خا پری صورت کی مقصد ہے بیان مقاصد اربع آمنوا بالمقاصد الاربع یقین اکتان چی ایمان رو پا مقاصد اربع وان توحید و من رسالت من قرآن و من آخرت من وان رسالح عمل و کنیک بلتے ہیں بیان کرام
يا دي دبما هدا بني كرب ديبا في ما دي هدا بوكي دا ونتي تي مزبوط بكي دي لارا دا غدر مرتا مراد مزبوط بكي دي لارا بي فدي اصول بان بي ايمان فساوة دي ايمان فساوة دي من نلو دي مقاس واربا ايمان مراد نلل ديغا بي ايمان فساوة دي من نلو دي مقاس واربا ولارا اصلو مقاس دي اتجي متخلونا في جنات النين لذلك معنا خوشي كنا اذا سلو مرتبه بي كنا اپو والا ستل سمانو بارا بي انشاء الله بي ابن غا تروشي جا كده اذا دامان اذا كدامان اذا كدامان صراط مستقيم ستوي صراط مستقيم توحيد تنوي سنت تنوي القرآن تنوي او القرآن فصل بعضو بعضا قرآن تفسير کے بعد یا تم نبازوں بہترین تفسیر کے عدد تفسیر تفسیر قرآن دو قرآن ابن کثیر ذکر کی اور گیم نمبر تفسیر قرآن بالحادیث دو قرآن تفسیر جب قرآن مجھ دیتا دا اللہ خبر اللہ پا خبر خبر خبری گئی دا دیم آنو اللہ پا خبر پیغمبر خبری گئی یا درے مارا دا اللہ پا خبرنا صحابہ خبرنے کر پی نبی اسلام شاگردان اتظر نمبر کی یا تابین دا صحابہ شاگردان ایک پا قرآن خبرنے تو مانا بہترین تفسیر آرہا اسے قرآن پا تفسیر پا تفسیر ضروشی پا قرآن ضروشی لیکن من کو دارے خیلیوں پا محکم او متشابی آیتوں کے یا لیکن بے اجمالی مختصر یہ خبر ذکر کی بلے بے تفصیلی تو جی دیکھ بند دی تم بانتا پویا نہیں نہ پہ قرآن بتا سوک سب پویا نہ پہ خبرہ پویا لیش نہ پہ پویا کر کہ تو ہی تک تو تک ہو رہے کہ خونیش تسا دا اور دسار تفصیلی ہم دینا اب آئی نکل کرے بس آگا دارا باید آگے نیا رفارتا ہے نکل کرے جو کتاب ہی کلے آگے نہ بندر ذکی گی قرآن تا بکی نہیں دل تا ورد دل ملون تا بکی نہیں انشاءاللہ بے پوئی گئی مطرات مستقیم پا مانا دا توحید سوکے آل عمران وری آیت نمبر 50 مثال اسلام وی ان اللہ ربی لیکن اللہ زمان رب و ربکم رب سو فابدو دیو اللہ عباد کے توحید منی حاضا دا دیو اللہ عباد کے توحید صراط مستقیم دالا صراط مستقیم پوشے پہ توحید دا چلت مستقیم دے من اطراف مستقیم اللہ من مجبود کے پہ توحید بانے توحید تا منی توحید تا کلا منی تا غیرہ اولیاء مشکل کشا دیو داتا ہی سر ہوتا کھتا کے سجدی ہوتا کے تا توحید منا جو ہے پس اللہ مجبود سیر پہ تا ہاں کل تا ترے تا سیر پہ تا چاہتا اگر کیوں گا ہے تو ہم نے کیا تیرے ہوں کیا تیرے ہوں بخ بخ جواہ کنا خود بہنی ستاو بہر ہے عبد مولین چل رہا بہر ہے بتا مارو بہر ہے شیر بہر خطرناک ہے ان اللہ ربی یقین اود دیو آئے امیر سے جنہ دا دقا دے محمد کمر بخا بین درسا تطول درس جسے جو دن تخبوز کہیں دا محمد محقرے مقتل دقا دے یعنی قول رشتہ دار لوگ کہ امیر کا مدین سے ہوئی ویاز عثمان قول رشتہ دار پکے امیر ہم کروں دے چونکہ دا وقت راضی مکم تاری دا وقت راضی کنا اپنی گی پو اگرے پہ ورکوان ہم پہ درسوں کی ناس ہیں اپنی گی ہم مدیب امیر چیتا سے تو کوئی کنا پر سے پاسے رہا پاسے پر پرم پاسے بیا در دیدہ ہم قرآن نو یا ماتا ہویا تو رہا اندے دے بطل جو بولا ویا سلا دا شم پاسے دے ہویا نو پشان دیتا وایا وایا مو گوز کو ویدے بچے خوز کھائیں دا شم مو پاسے رہا پاسے ہاں یہ قرآن نو کٹ شی بیا دا بس رہے دا قرآن مو پادا وہاں سو بیان کرو تا ایک دا امیر اطاعت چکے بیا لازم دا گورے تو آداب ہو ان اللہ ربی یقین اللہ دمہ ربی و رب استاس رب فابدو یو اللہ عبادت کی یو اللہ عبادت کی یو اللہ رحمت کی یو اللہ سرکت کی یو اللہ مشکل کشا داتا بن حاضر دا یو اللہ مشکل کشا من عبادت کل سو حاضر ترات مستقیم داتا مستقیم دے
ستوائے امت و اپنوں کا تیم اللہ من مضبوط کی تو توحید باندے دا یو دا سنت مستقیم مانا دا سنت لکتا تو بری سورت یاسین مرین یاسین والقرآن الحکیم والقرآن الحکیم شاید قرآن دے اکمت ندا کتاب انکا کنا انکا لنگا مرسلین یقین تی خامقار پیغمبران علا اطرات مستقیم تی پلارا نیغا دا پیغمبر ہر یو فیل سی دے اطرات مستقیم دے نظر مانا سی ایدنا اطرات مستقیم اللہ من مضبوط کی پر سنت دے پیغمبر سنت مانی سنت دا معلومی سنت ستا ہوئی اگر پر سنت ہوکے قولی کم دی فعلی کم دی تقریر کم دی او بیا پر سنتو کے پر سنتو کے سنن عبودیہ کم دی خوزن او سنن عادیہ کم دی او سنن مخصوصہ کم دی سنتو لے کی پر زمانہ زکی خیر ہوئے سنتو لے کی گی لارے تا فجبہ کے بلوات خیر اپ اسلام کی وہ لکھی سنت دے نبی اکرم طریقو تو لکھی سنت لقد كان لغوتي رسول الله صلى الله عليه وسلم حتما يجري الشيخ على باب فورات الله لكن سنه طريقه الجوان ترود بهترا سوره الاحزاب كي وراشي عاد نمبر 21 كي نشتم كي سنه طريق پیغمبر لارتا خصوصا مانا دارا تب سنت بیا سنت یو کولی دی چه لمبی اتامر جی داو کئی دا ٹوڑ کچھ سنت دی چوی داو کئی ایو دی فعلی چی نبی اسلام پخپل کری دی مانا دیم نمبر کی دی لیکن نبی اسلام کلے پیل کرے کلے اگر پری خبر اوی کولی چکم کرے اگر یہ مضبوط دی آدم تقریری دی تقریری چی نبی اسلام پر مخ صحابہ کری او نبی اسلام پر رد نہیں کرے چی منی کری نہیں مدا تقریری نبی اسلام مخ کسی دی دا دری خود دی دا قسم ندی یو چی اوی سنان عبودیہ دی دی تسخیال کرو تسخیال دا دان سبری کئی دا بیا خود ماما کی دیش بیا خود ماما یا کسی بیا نو کی دیش سنان عبودیہ آغا سنت دی چی نبی اسلام بطور عبادت کری دی دا آغی کول عبادت تے دا آغی پر خودم چی کم دے نگنا دے یو نبی یو سنان عادیہ یہ چیز نبی اسلام اگر سنت کری تو عدد دا عرب ہو لکا پٹکے والا دا نبی دا عرب ہو عدد تو لکا سل چی دا افغانیان عدد تے ما شمان پٹکی ہوئی یا لکا دا وزیرستان والا دا خلق پٹکی نو دا دا ہی عدد تے او دن کے سارے پدی خیال پٹکے چیز نبی اسلام ہوئے لو سوا پکشتے او کتوا چی نا فرض بیا گناہ دے فرض نا دے نا فرض نا واجب دے او سنت دا سنن عادیو نا دے یا لنگ ہو لنگ لنگ دا عرب عادتو او سے سوئے پدی خیال لنگ لنگ پی نا کنا لنگ ہوئی چی جمع پیغمبر لنگ والو تو سواب دے پکے او دا آوائی چی نا پا لنگ نا بغیر موز نکی گی نگر بیا نکی گی بیا نا روا دے دکو فرض نا واجب دے سنت دے خو سنت دے سنن عادیہ دی دا عرب و دا حدد مطابق ہو کہ اگر شیل قرآن لیو دا کہ مجھ کو آنے یو کہتا تھا ہے چھے پٹکے ایمان سے غلط چھے پرتو گنا با سما دیسے چھے ایمان آتا ہے چھے وہ دن دو دیتا ہوں ایمان سب گیا میں چیزا دو سما با سما ایمان آتا ہے چھے نبی اسلام پلنگ کی مجھ کو بخا ویلان پرتو گنا با سما لنگ ہو ایما دو منو سلام داره خوی ما ده کم بخت دا را لن چی کنده دا را پتکه دا سنان عادیه منده اگر شو قرآن این جانگری که می موز کو این مولا تیمرا به سر را پک که خدا می ما که اومد دا خدا ویچی موز نو که ویلی نوی پتکه و خو پتکه وی ویچی موز نو که دیر پیدی دار که دیر بسرای که دیر مال کرو رکو وروان جا دیر گور راتا وی گور راتا و ویدو تو دو کیا تانگر کیا ناسا ما ایو کسا نیچی بات راشا
وی اگر مولا را دگور کی ادان پڑکے خورن یو را اغلب ہم چاور کو غریب دا نیچے اڈی ترال ہوا میں ملگور کا میں دا پڑکے وارا خوی اپتا گو اللہ رو بیچ ورو چیز میں خوا چاہیا کہ بیادا چال پسار من پڑکی نیر بی انے نباد خلق وقت فرض ہوئی فرض نو پڑکے دا نو عجیب دینا فرض ہے انے دا آگا سنا تو اسے داگی تری خودوں گناہ رہے نکو نبی اسلام پٹو پاکی موس کرے پسار تورو موس کرے پا حج کے من یو ملگر ہوں من اپنی اگرو مولانا سے توی مولانا من اپنی سواد تا تو خوانا خبرہ تا جنو دن سو نو خواہوشا خبرہ تو پدی تخبائی کے من گا دورا خرا نوال تے والے کیونی اگر آلے کرا اگر ناگر مانا پی جن را مولانا سے پیند اگر شاگر یہ لے کسا کہ ادھر تبی جمعات بلے سنگا سا جگر بگر ینا جگر خودی ہے کوئی خیر شو رہے سنگا یوں چکن میں مانتی ہوں کہا اونی ولا دی چوڑو نہ خال کوئی چ پٹکے با یا گرمیو یما دے پٹکے با وو یما دے پٹکے را وقت ہے چلا با یما دے وکہ چ امام ہوئی تاس بھی ہوئی داس یہ تو ما پارو تاس بھی سبان با پارو دے دی ور جما تو چور سے بازار نہ پٹکے را ٹھو را خیر و سری لگا شو جم گو نہ تے بس داس یہ واں چ زمانے کی استاد نہ کی بھی پٹکی وہ خیر سری میں تنک ویچر بس نبی رضا بس میج مایا چو مایا چو بس ٹھیک بسی نا چو چی زیر چو امتازو بیما چو یا بے چی دے امام پٹکے نمو رو دا آگے بیا غرموز نکی ہے سی بیا تانگوال کا نا تو دا بیا مولا اگر اگر خبر کولا وی مولا وی خلق را لن وی چی من تنگاو کا تغاوری قضامی پی جانے پر روجہ کی آخری جنگی بانے گیا یا موس کئی ساجیبہ طریقہ بانے ادا گوش یو کہ بڑے باندے اتیا او کارو کو سلو کال مزور ہوئی کدا کیگی سو جان سے کسی جو رکی ہوئی انے ما تے ہوئی تے ما جو خیال سو کما اے ما تے وی چلے کدا تے کار ما تے مز نہ کدا کرے مجھے با دچ کون دے بنا پے دپ پجاما باندے کہ ملا وا پجاما کئی اتا دا سو ملا وا جے رب الما دے ملا وا من ملا کدا شی دی دے گرو الگ بولے تے بول ما دے ملا وا کم سی نہ رب کدا بول ما دے مولا بل گئے بل ما دے مولا ایسے کو بل ما بل ما دے مائی سر جاتا بل ما دے مائی کرنا سمجھے وہ مولا سے وہ پہ جمعات کے اگر چر سے اسے جسوا نہ کرے تو چاہے دے سے جسوا نہ چاہے دے دے سے جسوا نہ خبر دے چی سے جسوا پہ کم ہمارا دی تو تب پتہ ایتا پوسو کرتا چاہے دے لیمی جو رہے اوش شو ہو نمی دیا دیکھو گا اور نمی مجھے رہا پہ دوں نمی جو نیشو یہ رئیس بیاو کو اگر بیان تو تھا بنا اوکس نہیں میں اگر اگر پہنچتا ہوا والا اب نہیں مجھے بھائی جب رہتا ہے یہ ہوتا لے اگر دو خود بھی کتاب ہے اور رہاں ترہا مگر بھی ایک ہوا ناگی کی دگئی کی تیری پہ کیش ہو یہ تیرے ایک ہو رنبا خود با دو ہم تیرے مدازن عوارے خاطر در سے بنا مدارے ویش روان دے دیار اس علیہ کو دو تیر تیلی ہوئی اس طرح جمعی روز دا اس امام تا بانگو ہے جب بانگ لگیا اگر لگیا امام اکر سل یا کئی الک دا خود جو سوڑے مولی سے یا دو کی تیلی ہوا بلا بلا نا دی لیلی کلو نے بلا نشو بلے دو رو تا پا دیش خود با سچے دے خود با خود وای آتا دا قرآن ہوئے با دا یو بیا کینا بیا بیا دو رو تا وای بیا با دا خود با رو خود بی کسی دی تو دائی با غلی کلی خود با ہی تقریب دا قرآن ہر یو ہے تقریب دے انا اتینا کل کوثر فصل لو بکار وان خر ان شان کہ ولا دا یو خود با شان کینا بیا پاسا الحمدللہ و نحمد صلی اللہ علیہ وسلم کرم دابق ہوا نبیاء بیا بلو ہے قل ہوا اللہ حد اللہ صلی اللہ علیہ وسلم لم یزوان یا کل اکوبت کوپو ان حد بس ادری حمیت دارے بے کسی قرآن کر رہے کنور پکی ہوا ہے کہ کم داری خوشی ہے بینا بر لکیر کی تکیر ہوا مثلا ہوا نو ان کلمہ اللہ سلیم اللہ تو تی پلارا نیر آبانی نلو پیغمبر سنا تو خبر مکولا یو دا پیغمبر سنت چی دی اگا قولی دی جنبی اسلام وی داو که یراغی کور پر لازم دی یو دا پیغمبر سنت چی دی اگا فعلی دی اگا دیو نمبر کی دی یو تکلی چی صحابات نبی اسلام مخی عمل کری او صحاب نبی اسلام پر من نمی کری او سو چول دا بدعات کئی دا روزار دوی میں درے میں خیرات کئی دا گو نبی اسلام پر حکم کری چرتا او خواه یا نبی اسلام چرتا کری دی بیبیانی افاد شوی تروی افاد شوی ملگی افاد شوی چر نبی اسلام کرے دا خیر دروں گا دو میں درے میں
دغه صحابه کړو تکري یو دغه دی قولي او فعلي او تقريري یو سنامي عبوديه چې نبي صاحب به تور عبادت کوي داغې کول عبادت دی یو نبي صاحب هغه بطوري بطوري د هغه دا درواج کړي سنامه عادیا چې بطور عادت دا عربي کړي دي نو هغې کښې که کوې د نبي په دې خیال کښې نبي صاحب کوي ثواب پکښې شته ا که نه یې که ګناه پکښې نهشته ا که فرض دی بیا ګناه دی واجب ګڼې یو د سنن مخصوصه چې نبي صاحب لپاره خاص و لکه صوم الدهر دا نبي صاحب به کله کله شپه ورځ د روژه ونیوله هغه اته نهشي تا لپاره ناروا ده دارنګه د څلور نه زیاتې ښځې کول دا نبي صاحب سنت دی وسته ته دا نه شو زما پیغمبر خو یولس کړي زه به هم یولس کړم دا سنت دغه سنت دی خو دا سنت مخصوصه دي نو خلک وایي په موس کښې وایي ان سرت موس الله موږ په سنتو مضبوط کړي په سنتو ځان پوه کړی دی چېرته بیا په سنتو کښې کم کیف او عین دا یو قاعده ده کم کیف او عین کم سوره مقدار کیف په کم کیفیت عین په کم وخت کښې دا قاعدې دي کم لکه مثلا د سهار مزو دوه رکاته ویلې کړی دی اوس ته څلور کوې ګناهګارېږې ولې د بدي شتې او که نه پیغمبر څلور نه یې کړي ته بیا دوه کې فرض ها سنت خو ځان لري د ماښام درې رکات دي اوس وایي چې ماښام د مازدیګر ته مخکې څلور دي او د ماسخوتن ته هم څلور دي د ایمان کښې دا درې دي نو دا به هم څلور کړو څه بدي شتې څه بدي شتې وایه که نه او که نه پیغمبر نه دي کړي څلور اوس ته وایي دا خو څه ګناه خو یو رکات بل سوا دکه رکات سوا کول دا پکښې ناروا شي بیا نو بیا وایي چې نبي علیه السلات وسلام خو نه دي کړي زه روبه خیره دویم خیره نو خیر دی که دې کوم چې ته کښې خو ناروا کوې که نه دا هغه ته چې بانګ وایې نو په بانګ کښې هغې ته کښې وایې لا اله الا الله دا محمد رسول الله ورته ورنه وایي خبره چې بانګ سره هغه کړي نو لا اله الا الله محمد ما ته محمد رسول الله م وایه دلته څوک وو مشر سړی اوس مېوې څوک وو محمد وایي مادام وایه مې خاخه پوه شو مادام وایه صرف لا اله الا الله وایه بس نو په سنتو باندې ځان نه یې پوه کړی په مونځ کوي الله موږ مضبوط کړي په سنت د پیغمبر باندې صراط المستقیم دارنګه صراط المستقیم په معنا د قرآن صرف انعام وګورئ تاسو آیت نمبر 126 یو سل شپږویشت اتمه سفاره 126 وهذا صراط ربك مستقيما ادا قرآن کریم لار درستا دا نیغا دا که نیغا چه اللہ تا نیغا تلیغا قرآن که اللہ تا ملاوی دل غواری کنا نو قرآن کریم سا شروع تا اللہ تا ملاو شے اللہ تا نیزدی شے پدی وهذا صراط ربك مستقيما ادا قرآن کریم لار درستا دا پدا خیال کش نیغا لار دا لار چه که گوی کګه وګۍ مړو پېږی سړی په غلطېږي دا بالکل ډېر ټیټ پار ور ده قد فصلنا الآيات امام نسبي وایي دا په دلیل دی چې سورت مراد قد فصلنا الآيات لقوم يذكرون یقین واضح کړو موږ آیاتونه عقونه چې پند اخلي دا په دلیل دی سورت مراد قرآن دی امام نسبي تفسیر مدارک کې لیکلي لهم دې ته ګوره اوس هم لهم خاص دی قرآن والا والا دار السلام کور د بچاو دی په دې طرف دی سلام د الله نوم دی الملک القدوس السلام المؤمن المهم العظیم الجبار المتکبر سلام دار نو دې معنا شوه دې قرآن والا والا کور د الله دی دا د الله د کور خو په دې طرف دی لکه موږ هغه حدیث وختي پیش کړو چه نبی صاحب ویلو ان لله اهلین من الناس قالوا من هم یا رسول الله قال اهل القران اهل الله وخاصته ان نبی صاحب فرمایو ان لله اهلین من الناس دی خلقو دی بعض خلقو اللہ دی کور خلق دی
قالوا من هو يا رسول الله؟ الأنبياء السلام يا رسول الله رسول دي لا لا ركورها وقال أهل القرآن أهل الله وخاتته قرآن دا الله دكور خلق دي يعني دا الله نزي خلق دي أو خاد خاص خلق دي دا عام خلق دي ولهم دار السلام دي قرآن على الفارة كور دا الله دي فنزل دي دا دك الله ركور خلق دي وهو ولي وما أو دا الله دوك دي الله خلا يعني كي قرآن على الفارة دوسم باچا چرول چې دل ساتو سم هغه چې کوم ته نزي هغه ته ما دوست دا وای داغه دور ما دغه نشي او دور هغه کې باد چې هغه کوي او الله د باچا نه باچا هغه یو قران والا یو ساتو سم بلیا کوي تاسو الله دوستان نه خانه الله ساتو دوست دی باچا به غل وای زما باچا نه دی زما دوست دی بنو شریک کړی به موږ چې پلان کې مې دوست دی لیکن الله وی وهو دالا وليما دوت القرآن والا ده بما كانوا يعملون فسبس فجاء فتاب دا چه ده كرون كسا عمل كي قرآن داران دي سورة كي سو ترفا نبراتو بوري يو سر دي فانزوس صراط المستقيم بمانا ده قرآن وانا دا صراط المستقيم يقلان دا قرآن كريم لا رضما ومارا مستقيما پدا سیال کی چھ نیغ لارا نیغ لما قرار سے دا قرآن تو پبل کی طریقہ نہیں شکلے دا قرآن کو دریو اندہ اللہ قرب حاصلی گی اللہ سے جختی گی تا تر اللہ مقرب بندہ جو نفتہ بیہو ہو تو دی قرآن پر سروان شئی دی پر دا اخپل امامو گردوا دی کہ چھ اللہ ایدا اوکا ناغا کوا یا ایدا مکوا ناغا مکوا نا اللہ تو نیزی شئی ولا تتبعوا سبلا امر يقولون لا الله نور كتاب نور شغله نور الهي تبي باني نبي عليه الصلاه والسلام جو كان خراق كلا او اذا صراط مستقيم له النور الهي جاء قريب قوي في اذا نور الهي دنيا الهي باني شيطان انا دي دي پرداشا الا راشا ما تر دي دور ثواب ده بل ما تر تيادر ثواب ده ما تر دري لك ثواب ده بل ما تر پندوز لك ثواب ده فلارو فدغ لا لا نشي دي قران نبر قران ولا تتبع سبلا ابدي تا نور الله رباني كلا علي نور القران في قران فتفرق بكم عن سبيلي جگڑ ور کتابو جدا به کتابو دلار دا الله ما بیا الله ترش مخملاوی ده ذالکم شهید ارانگی وساكم به حكم كي تاثب الوانه لعلكم تتقون خاوة خير إلى الله نا وزن جساب المستقيم معنا إذن تاثب المستقيم الله من مضبوط كي تتوحيد بانده إذن تاثب المستقيم الله من مضبوط كي تسونت بپیغمبر بان فقام كي بخادائي كي بعبادات كي بمعاملاتو كي چه بلچا تريفونو كو دريم أنا إن صراط المستقيم الله من مضبوط كي وقرآن باندي قد دي صراط المستقيم نا بندون كي شوك دي دا دقا رقاوتون وقوري دشمنان في جنة دينا بيسوك باندي نا أول نمبر كي شيطان دي أتما سبارة وقوري سورة عراب آيات دور سولا شوارة سم آيات سورة عراف أتما سفارة أتما سفارة نهما كي بيا ختم ده كده سورة ينيو سفارة شوارة سم نمبرات وقل قال ابليس قال شي ذل خوار شو ادم او زيدو نکړه الله با غرخ شه وویل یانه قال ابليس فالماغوتني فتبلا زما جوان دي پریشان ک لا خدن لم تراتك المستقيم خوا کې نمبر دي انسانان ته پلا رسانه ربانی توحید ته بنو پردما سنت تا بینا پریدما قرآن تا بینا پریدما لا قدن لام بتاقید نو تاقید تاقید زقیلا پر علماء پری خام خا خام خا که نم بدل دو پارا پلا رسانه را توی تا برا نزی سنت تا برا نزی فیغم بارا او قرآن تا برا نزی
شمال كانهم بين ايديهم يا خامخا لام تاكنين تاكين فكل لكم يا خامخا رازم بدي تدو مخي دينا مخي وراشي تورا عجب شرفه بي قل بهار تبا تلا القرآن تشبار سيوم كري نا وانا زان كابل كي دكا شيطان ده رامي ده انسان تشكل كي شيطان في صورة الانسان ثم لا تنم بين ايديهم يا خامخا رازم بدي تدو مخي دينا ومن خلفهم رسل يرسل كقران لا ترى رسل يا بروباغاندا كي غور تبغي اطلاق تبغي كخبي خاون تبغي دلوي تي دا ديرة الملكة غورا شر بلا جوك يا غور شامي ها دي دا غلط خلق دي ومن خلف رسل بروباغاندا كي بدنامي بري وان ايمان ايمان لخيطر لخيطر دي نيكي نيكي كبا ديك اشبار سواب دي پريكا تل ازر سواب دي قران كي سواب نيشت بس نو په ارض کې ثوابونه دي اتل زره کو ثواب به کې په دې کې ورشاله شابه الا منډه وو هغه نیکو کې به د قران نبی کړي په طریقه وانا ایوان شمال ال جسر جسر بدی جسر د بدی الا ایوان میک د کرکټ دی د استرالیا میک د ډیر زبردست انن چې کوم دی پلان کې سه راغله جلسه دال رضی الله انن یعنی سشه به کای سالور ته پیزه نه ونه دوباره ما برن اول نه شي تاسو ویره نه دي هغه په فرض قران له سره راځي د پرختي روانه دي سکرا دي نو بر برن اتلین شي برن پرختي دي مخ نه شان برا دي قدس نه خینه برا دي ولا تجلس شاکرین انا بم زیاد دینا مؤمنان نه وي ښا ولا تجلس مؤمنین نه وي شاکرین وي یعنی ایمان دا وکي خو شاکر بني د قران شاکر وني توحید شاکر وني امام غالی پر یہ لکھ ہوئے نیر حرامی دے دے عالم دوی دے ترے پوئی دو چھو قرآن دے واو نبس بے آسان دے چھو قرآن چاہ ترے یہ غنشی عرم دے چھو قرآن دے واو دے آنو بس بے شیطان تھا آسان چھی دے بے اثری شی دے بے اثری شی لکھ سوٹ ہے جو خورا پو گوری دے بے اثری دن سب اچھت شی تدن آگا دا اللہ آگا امداد چی کرنا اچھت شی سور دو خود پچی سو پارات نمبر چھتی سو گلتا دو ومن یاو شوان ذکر رحمان او چاہتی مخو چاہتی زان رنگ کو آشا آشی زان رنگ دو کتاب نربان باچانا مقید لو شیطان یا امیو نیز دکر یا مولات قرآن پر مقید لو شیطان مسلط کنون پدوان شیطان اللہ تا اخبر امداد چت کی شیطان دو مسلط سی پولا یو قرون تا شیطان دو مل گریوی در ود ایش پی وینم یقین لا شیطان آنچی لیا سدونا آنے سب خامقا بندی دیر دا اللہ دا کتابنا وقت ابونا دن گمان کے جہنم ہوتا دن دیر پتا ملا روان کار خوی منگو که کنا تو قرآن میں اروا لگے ارے کار کا منگو که کنا ندو مانعین انا یو شیطان شیطان در من آرئیو مانعین دو قرآن اول نمبر شیطان شیطان بگے آرئیو اگر بسیار خون سقیم ادو نمبر مشران دی قومی مشران یا خپل کور مشران تونا تربران پلارا سر سور پر عذاب ہو گئی تازم آدار وش پیتا وقالوا ویبا دی جانم ربنا الى الله انا طعنا طالتنا منذ من يدخلوا سرداران جيران وكبران اخبل مشران وضلنا سبيلا وعويل من سار كتاب سبيل الله لا كتاب وعويل من سار لارنا الله ليدر ليدر كلا غواري اگر ليدر يا غمي امامان اي كلا غواري سيدي القرآن وي اگر مشران ہو اگر وہ تولام سے وہ ایدہ دیتا مفرزا ابیا بستا خلاف کئی ابیا با دے سبق ہونا جو دے ابیا سائنس ہونا جو لیشو ابیر ناوہ دے منی کئی ادرین نمبر دمانین ہونا درین نمبر دمانین ہونا
هغه ناکاره مليان لکه صوت ناکاره مولا او ناکاره تیو صوت توبه وګوري آد نمبر چون چې سلور دیش ناکاره زیان ګرګر مولا نه یادونا که قرآن نقل نمونه که غزم رور ده غم دوست ده غم نظره وگر قرآن نمونه که داغ شیطان ده سیدی لولیم بکار یا قرآن کتاب ده خلق بما کئی قرآن زمان کول ہونا که قرآن خساره تک کئی آد نور تلیم دیشه پار نمبر لسما سورة توبه یو الذین آمنون و ایمان والاون تا سوز ایمان آره که نا ابن عباس و مجرد اللہ نے ابن مسعود و مجرد اللہ وی کلیت قرآن کی جائے لیدی آمنون وقت و تکیوی متوجیشی تاس اللہ صلی اللہ کل خبرہ کئی سار فائدی دا یا تاس اللہ منی کئی یا تاس اللہ کا دا سار فائد دا یو اللذین آمنون و ایمان والا او این کثیر من الخبار یکن دیر دو ملیان و ربان دیر دو پیوان احبار دو مدحیبر خبر ملات ہوئی اور ربان جمع دو تیر اگر آئیب آرائیب ہوئی تیر تھا یکران دیر دو ملیانا دین او اٹول نیا دی خواہ اکثریت تک دارانیان دی خبر کلک دی یکران دیر دو ملیانا دیر دو پیرانا خود تب اسم پی جانے خواب آرہا داغین خدا چھو قرآن و بیانے او توحید و بیانے دگا حدیل پروشی بنا کئی تو بیاد آخر سارے یار سب چیزے من دانو اچ پلان سے دین ویسے انو نا خلو من صفر بیانو دیو سارے یقین دیر دو ملیانا دیر پیرانا لیا کولا مالا ناس خام غا خل مالنا دو خال کو دا کس ما قسم طریقو بان بل باطل باطل طریقو چاہتا مدر سے جو رکی او چاہ پک دے ہیتر مدر پیسی گٹی او چاہ اندیر آون رہی او چاہ تا دا تجوید مکر کری سکتا دا چاہ تاویزون دکان کردے کس ما قسم طریقی دی پو جماعت کی تاویزون وغیرہ بل بات ہوئی پنا جاوز در کو یو شیر آرے ورسو دونان سبی اللہ ابانی خلق دا اللہ ری کتاب نا دیوں گا یو دا چھ مال خلق ناخلی بغلط ترکو ادیو خلق دا اللہ ری کتاب نا منی کئی دیو علوم پکار دیو شپارت علوم پکار دا گران کتاب دے اولی سالے با قرآن نا ہوئی مانی خوب پی جانا کھا دا قرآن بندوں کی یو دی مدعوین چلی تا برا بلن سو کئی دی قرآن تا بسوک را بلنا کئی بسورت یوسف پوری آیت نمبر 108 تیروان فارا 108 نمبر آیت یوسف اتا آیت قرآن تا بلن سوک کئی دعوت بسوک چاوی قل ها دی سبیلی و دا قرآن کریم زمال آرگا عدول اللہ را بلما خلق اللہ تا پری کتاب بانی على بصيرة دليل باني انا ذا ومن اعطوك راب دليل في كتابة ايه قبلين في مال تابعي دارا سوك برا بلكي پیغمبر و پیغمبر تابعي دارا دو قرآن دوات بچاري شراء شئ لك قرآن لك قرآن ذا كي چاكي دیمو سابي شي على طرم دوستي جوار شي ادوما لك صورت المؤمنون و بوري اتاروا فارا اتاروا فارا صورت المؤمنون آد نور 73 آد نور 73 وَأَنَّكَ لَتَدْعُوهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُّسْتَقِيمٍ يَقِينًا تَخَامَخَرَ بَلِيغِ خَلْقُ لَا فَتَوَدَّلَ عَلَيْهِ پِيغَمْبَرَ پیغمبر دے پیغمبر وارث ابا خلق بلی مدعوین الى القرآن او دریما ناکبین کاف کشمیر کری ناکبین قرآن دا قرآن نا بندی دون کی یو بندون کی امان دوئے کھنا معنی یو ناکبین جی پخپل بندی دا بسو کی دن دا ام دو قسم دی یو سور مومنون کی لگ آیات پسی آیات دمر چورت رو گوری سلو ہو یا لگا تر سام فارکی وَإِنَّا لَذِينَ لَأَبْنَا بِالْآخِرَةِ یقین آقازان چیمان رو پا آخرت بانی آنی سواتر لنا کی بون خامخواد اللہ لی کتاب نا منی کی دون کی دی چی قیامت نمانی او دا فتاری جو قرآن لنو ہے دی قیامت نمانی کری قیامت مانا لے دی بھول مرات لو چی قیامت زمان تا پوز بکے اللہ چی قرآن محصر رہ لے گلو سول نکی ناسی سے جواب بکے وَإِنَّا لَذِينَ لَأَبْنَا بِالْآخِرَةِ یقین آقازان چیمان رو پا آخرت بانی دا قیامت منکر دا اللہ کتاب منی کی دا قیامت منکرین دی وائی دی پخری کانا
یقینا هغه کسان چې ایمان لري په هغه باندې ان صراط الله واقف خامخا د الله د کتاب نه منې کیدونکي دي د الله لار نه د قرآن نه دارنګه سورت ابراهیم وګورئ ناقلین قرآن سورت ابراهیم پار نمبر 13 آیت نمبر 30 وجعلوا لله اندادا او قلنا المشركان الله لشركان يذل عن سبيل سبيل دير فرا كبان شي انجام داشي كبان شو دا الله لكتابنا مشرك بدا الله لكتاب بنديكي مشرك بنديكي هذا قيامت منكر بنديكي كنت مشرك ني دا قيامت منكر ني بخامخا قرآن لغادي سورشو صراط الذين انعمت عليهم صراط المستقيم الله من مضبوط کی توحید باندې الله من مضبوط کی سنت باندې الله من مضبوط کی قرآن باندې فہر دلوڑے 32 بار ہر سرے بھومیس کے 32 طرح کاتوں نہیں کرنا شل رکاتا ولی رکاتا فرض دی عدل رکاتا واجب دی اور دول رکعات جنن سنت تھی سوی رکعات دو رکعات سارا او سوی اشپاک دو ماسبقین نو اسو شو اتو شو ادول ماخاما ملا سا ادول مازیگر دول سنت تھی او دو پکے واجب دی انگل شو او ول سی کمی دا ترز دی دو سارا سوی ماسبقین نو اشپاک او سوی مازیگر ملا سا او دغه ما خامو د بیاړو ته اڅرو غوښته ولاسه په ځان د 32 بار کوم چې نپلو نه لاو چې نپل کې ډیر دلې ته کم از کم 32 بار دا چې الله کو قران موجود کې قران لنه راځي الله کو توحید موجود کې توحید پیژنې نه الله کو سنت موجود کې به سنت او عمل نه کې خدای وای نو سب سات تعالی دا مستی په در کې چې سات عمل نشته صراط الذين انعمت عليهم فلال دا کسانو باندی کتاب نام کرده یا اعتراف پیدا کیگی چی صراط المستقیم اولی شو چی این صراط المستقیم نو دیتا ضرورتو چی صراط الذین انعمت علیهم دیتا منعم علیهم چی پچا انعام شوی اخوانی پر صراط المستقیم باندی بی کنا نو دیتا اصوار دا ساجتو دا خو تحصیل دا حاصل جو دیگی نو جواب داره ہدایرہ پارا تسلے اور پارا تشجیع دیکھو بڑی صراط باندې کلکی دل آسان کار نہ لے پلار بل مقابل جی بادشاہ بل مقابل سی مولا بل مقابل جی ناکار ناکار پھر بل مقابل دو مرک خطر بے وہ سارے یری گی سارے یری گی نو دیر ہے کہ وہی چی دالا رسینا پدے بانی منعام علیہم تلی دی اگر سوزی پیغمبران دی اگر صدیقی و شہداء و صالحین ای پی تلی دی پیدا روانے چی اولا را چلندی دی اگر سخت دی مطلب دا دی دور سخت ندا اس اخکار سخت لیکن پدی بانی خلق تک کرے اولا را بانی خلق تلی دا قدران نی خواہ دا امیر تو تلی را کرش بلدن صراط الذین انعام تعلیم پلار را کتاما چی انعام کرے تا پای بانی اگر سوزی لوگ سوچے تو نثار ہوگا سی آپ اور انہتر ہوں جو کم آیا میں نے کم آیا تھا افغانستان خیر ہوا ہے وہ انہتر میں تھا میں پی ہوں تمہارا کل ہیر سے مختلف ہو گیا قومی تھی اللہ اچھا چی تابعی کرد اللہ و رسول پیغمبر رو تام تابعی کرد پس دو سنتو دو قرآن تابعی شد سنت تابعی شد فولا کمال لدینا دا کسان دا کسان سر بیی پا قیامت کی چان آرہ انام اللہ انام کرد اللہ پی ای باندی دینا بی یا اندی انبیاء ہو دی پیغمبر آن سر و صدیق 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 آن سر ابو تو صدیق و شوالا او شایدان سر لکا عمر فاروق اور عثمان رضی اللہ علیہ علی رضی اللہ علیہ اگئی سر رہی وصالحین اگر صالح نیکان خلق سر رہی امامان سر نیکان خلق سر رہی دا صلی ہوئے
سلور بل سوري وخاصة الله كراتيبا أدير خيسي داخل ومال قرتيانا أدير كل مال قرتيانا نسيب شو قرآن في الدنيا كنا في نطبع هذا خلق الله كم في غمبران دي كامات كده مال قرتيانا او كم صديقين دي وبكر صديق سر بي مال قرتيانا بطا بناس باسي او شهداء عمر فاروق سر بناس وخان بكي داسي دالا او امامان سر بناس امام ابو حنيفة امام شافعي امام مالك دي خلق الله دارين امام ابن تيميه رحمه الله امام غزالي داخل كو صاحب الناس وحافظ الله كرفيك دير كلي داخل كو مال قرتيانا سوخ كل مال قرتيانا غير المغضوب عليهم نفل ارض كفار بانش غضب شي طيباني يعني اگر سرد پوئنا سرد پوئنا گمراهان دي دين فروشي كي حق پتے موضوع عالم اللہ دين لارنا نو ساتے دا سوق دي اگر دمانا كي دي مصداق چهو اگر يهودو تا دي دمانا كي دي مصداق علماء دي ناکار علماء اکار توق دي من رجانو ناغلو خوچه سو دو قرآن سنو خلاف عقیده جوڑی یا دون فروشی کے حق پٹھائی تو دکا گئے ہو دکا دیو زمانی یہود دیں لکھا چوتے ہیں پلیس اور بکرہ کے ورپسے ہو گئے آیت نمبر 40 نے ہو گئے جا آیت نمبر 40 یا بنی اسرائیل او اولاد یعقوب او یہود اذكر نعمتي التي انعمت عليكم يارتي نعمتون الله تكري جي پتا دوان وهو بعادي فروالك فوادي زما سما ترم کرده وهو بعادي كما فروالي وكم فوادي تاثر سمي کرده وهي فرهم خاص بانو يرده وامنو امارو بما پاكتا بانج انزل شمارا لگره مصدقا لما ماكم تردیقو بدا كتاب اشتا سر دين ولا تكون ولا كافرين به اما كي اول من خبر القران باني ولا تشتروا بياتي ثمن قليلا اما اخلي مقر في باتي ما بان دنيا لگا پیسی مقر جی پیسی اخ با يهود بے کنا پیسی با ای اغسطي و اگر يهود لاو کنا او اخ يهود و اغسطي مغنا اغیبانی رد دے او چه تیخ تم يهودی جی دمانی يهودی کنا و یا فتقون اخاص مانا يرغي ولا تربض الخط بالباطل اما قالوا الحق بباطل ترى تلبيس لكيجي كي حق لا لبس لكيجي جامع چولتا يعني حق لده باطل جامع آجه اباطل لده حق يعني او شئر سنت دي بوئي نا داخو نارو دانش ته او سنت بدا دي بوئي داخو سنت ته دي عمر خيرات وي خيرات ته جانا خطه گناه فنش ته خيرات بنو دا خیرات نده دا بیرات ده دکو نبی اسلام نیکره صحابه نیکره دلو دا دعا ده کنه پا جمع کوشی دا زان روشی آن لکه پا جمع نبی اسلام نیکره کم بختا دعا عبادت ده عبادت واقع ترکی جو پروز ترکی چلی نبی اسلام کره پاشن نو حق باطل کرده ری ولا تردتو حق بالباطل اما گرده ری حق دا باطل سارا ولی گرده ری بیدا سنت دا مصطفیٰ ترا مخبل اگئی سبا محشر کی ملتبا تھا سنا تا بیرے تو نہیں گئے مولا سے با بیا وقت قیامت کی نبی اسلام صاحب مخ نہ لگئے اگر تب یسی جو عبر کے وَتَقْتُمُ الْحَقَ اپوٹو اتا تو حق حق پھٹ کر رہے چاہتے قرآن نے دخل تو رسا پردار یہ حضور سپتو اگر کے سوئے مولا سے قرآن نہ بیانے حق باطل گروہ دائی اب دین سے دن بان سے اسے اقلی احق پڑے داغی ہو جیے وانتم طالبون اتاسو پوری گئی ذا طالبان ہوئی واقعی صلاة واتو دکات ورک مراکن اتا ابرو الناسا دل بیرے آیا بیانا کوئی تاسو خلق تا پکول دا نیکائے وطن سونا انبوتکوما ایوی تاسو بلدانا نیکائنا بل تاوائی خیرات کا پل خیرات سرنے کرے بل دا جہاد لور سے پکول جہاد نکے وانتم تتلون الكتاب اتاسو لئی تاسو کتاب افلا تاقلون وتاسو کتل نیشتے بیاقلو نو دا اگا مغضوع علیم خلق دے لکھا تیس سورت بقرہ کے مکہ ور سے لگا آیت نمبر نو رہے مغضوع علیم بیسا مشتہوی آیت نمبر نواتی نے اگر رہا یو کم نمینا ولما جاؤ کتابنا عند اللہ ارکل چراغ لیہودو تا یعنی کتاب تا کتاب دا اللہ را قرآن پا
وصدقوا لما معهم تصديقا قد كتابنا جدي سروا وكانوا يدعي من قبل مخك القرآن يستطيعون على الذين كفروا شطر دف فتخي بيكو دالانا فكافران با فبيساد فيغمبر سي الله آخر فيغمبر راوليك چنگو سرشو او جنگو دا كفر ختم شي دكا دي كتابونو كتابو چه آخر فيغمبر راوليك يا كفر بختمي الله آخر فيغمبر راوليك فلما جاءهم هر وقت چراغ دیتا پیغمبر علیہ السلام ما پاغا صفتون بانا عرفو چیئے اسی جانے سے آگا آخری پیغمبر لے کفرو دے انکارو کے ودنہ ودا آگا نرے اگر ودا سے بدنگی اگر سرو اختی ہے اگر ودا سے ادا خواہ آگا شاندر نرے اگر اختو ما آگا شاندر فلانت اللہ رو کافرین فلانت اللہ رو منکرین بانے نبی اسلامی فقال لعنت ما دروا المول شو فقلاك او انا يو كاسوي ما لعنا سولان دنبي صامي نا لعنت ما لیکن اغا سره اغا مولاك اغا تا پتی دا حقو اغين اغا دعون اللہ لعنت پر اغا مولا بانے اغا امی غل غلا کرو سلور دنبی صامي لعنت ما نبی قرآن پا اغا قص بانے لعنت تو لے چه سره دا پوئن اغا حق باطل کرو رئی دکا لعنتی دے بإسم أشترى بيان فتاون بد آغشة كي غرق لي طيباني كي واصل طيبا غرق لي اشترى كي غرق بإسم بد آغشة اشترى كي غرق اشترى فأزدار ما فمان دا غصود ورقل دوار بان راضي دي فمان دوار كل الله بد آغشة كي غرق لي طيباني أنت لقبل دارنا اخبر إبان ایا پورا غبط سے دارے چنے کفر کو بیما پاکی دا مانے آنگا اللہ چرا لگے دا اللہ ولی کو گروگا باقی امو دو جی زد زدان ہے نو دا حق پر رسول سلام اند دیو یوند دلون یوندر اللہ چرا لگا اللہ من فرز اختر طلب قرآن علا مائشا پاچا چی خوخ رد اختر باندی جانا فبا او بی غضب ان غلا عذاب پر آجیو دی پغوسی سر دو غلمک کی پغوسا دا اللہ و جلال کتابی نبیانو پمولیانو چې کله یو ماشوم یو زنانا د الله کتاب شروع کړ د هغې خلاف یو ډبل غضب پیدا شو کړو ډبل مضمو علیم شو اوله هو غضب په یهودو باندې اوله غضب و هغه چې حق یې پټو لیکن کله چې نبی صلی الله علیه وسلم خلاف شروع بیا ډبل مضموب شو دا د دې زمانې مولا اوله د الله غضب و چې همیان ته قرآن نه بیانو چې کله بیا یو سری قرآن شروع کړ ماشوم یا یو زنانا د پې بتوی شروع کړې د پرې ډبل غضب شروع شو وللکافرین عذاب مهین نو مظلوم علیم نه په لار داکوه چې غضب شي پای باندې سره د پوهې نه خلاف کوي ولدوالین هده په لار دی د ګمراه چې لار د ګمراه شي بیا حیران شي که نه نو کله زمونږ حاصل باندې والو هده په لار د حیرانه بل چې موږ د چا منو دینا مراد آغا زمانہ کی عیسائیانو آغا سا علم نو او گمران آدھے یہود سا علم نو او پدی زمانہ کی دینا مراد آغا بی علم شیخان دی چی گری پدی جا بری تی خیال دی اب قرآن زانو پر سنت زانو پر سنت سنت بکر گتا سنت و سو کس میں بیا تا پتہ نیشتا کتا ایمان خبر آگتا ہوتا ایمان ستا میں بیا تا پتہ نیشتا ایمان پر لغت کی سطح ہے ایمان پر استلال شریف کی طرح تپت ہوتا نیشتا بیا او ایمان یا ہوئے خدا رو داگا بیل و شر دری کس مخالے کی ذکر کرو یو آغا اچھی علم و سخد پا عمل کی انام تعلیم اللہ منگ دی سرا کی فقفل علم عمل دے یعنی عالم با عمل خدا منگ دی سرا دے کی او دین دے عالم بلا عمل بعمل عالم غير معلوم خدا بعمل عالم نمو بچ کی ایو دے اغا عامل بلا علم شیخ دے قرآن نے ذکر ہے سنو دا نے ہوا عمل دے تروی تندے ترکو تبای ازان زان لے عالم گنی خدا با ایدن ہمو ساتے بعد خلو رو منگر رو رب دو خدا دو کرو تو قرآن کے پموس کے دو کرو اللہ دے او ممدل امانم دا قرآن والا ادا دوچ دا قرآن مخالفین دی یو سره له پوه مخالفه ده بل نه پوه نه مخالفه الله دې نه مو ساتي په دې صورت کې اول کې اول تفسیر کو په صورت باندې ښه خلاص شو صورت معنی واره بیا
الحمد لله تخلي تو كل صفاتنا خاص الله لدي بشارنا في غبرنا وليلنا فرقنا رب العالمين فلوك طول مخلوقات طول مربوب دي عجز دي الله تا ما يلا دي لغة صفات دي دا في دليل شا الرحمن عامر بانو والا دي فدوست ودشمن فارشا مربان في دنیا کے الرحیم خاص مربان والے پر مومنان بانش دنیا کے قرآن تا کہنا لیا خرص لی جانت ایمان النصر کرے قرآن تا کہنا لیا جانت علی بودی مالک یوم الدین مالک دو درد جزا جسدا فدہ ردی چا اختیار بنی کسو جانت تا بے اللہ بے گئے کسو کی جانت تا بے سو کی جوزخ تنسی بودتی جانت تنسی بودتی جانم تا اللہ بودی اللہ دے شفارت بے غیر شفارت اذنی چا اللہ جانت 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 تفصیل کرے فرون سا واقعی یا کنابود خاص آباد کو دبال چانکو من دو مکر مشرکان ونی چی دا اللہ بارد بیم کو دا بابا بیم کو دا لا تا بابا غدا بے و یا کنسائن خاص تانمار دوارو قائبانا بل چانمان ایدیا صورت المستقیم اللہ من مضبوط کی پا توحید باندے ایدیا صورت المستقیم اللہ من مضبوط کی پا سنت با پیغمبر باندے علیہ السلام باندے ان صراط المستقيم الله من مضبوط کی تو قران باندې صراط الذين تلار دا کتابا امام طالب چیتان عام کرے فضل احسان کے پیغامی جگا پیغمبران دی صدیقین دی اشہداء صالحین دی وحسن رفیقا غیر مغضوبین نب غلین نب لار دا کتان چیتان غضب شپائی سر دی علم نانا گمراہان دی ان پروشی کے حق پٹائی فلا عمل لگی بلتا ہوئی ولا جوالین انا فلا غیرہ پر ہے چونم چاہتا سلار شو فدین چورت سے اول کی تینجن انہوں نے اللہ کے خلی پینجا اسمان ادا پینجا اسمان مستجمعی دی اسماء و صفات دا اللہ تا کم سے قرآن حدیث کی ذکر دی لیکن اسم دا اللہ اس کی ذات ہے دا مستجمعی ہے یعنی جمع کرن کرے تمام و صفات دا کمال لارا سوچے کمال کی پاری طور پر ہی کرے جمعی پر اسم دا اللہ کے رب مستجمعی ہے صفات دو قدرت او دو تطرق تا چی قدرت دن کے اللہ دے متطرق اللہ دے او دا صفات ثبوتیہ دی خان آر رحمان رحیم دا مستجمیر دا دوارا تمام صفات دو نرمد رافت و رحمت تا او کرم تا او دن پر اشارہ کئی صفات سلبیہ تا چی اللہ دات رحمان دے ادر رحمان دے چی ہیچ چاہ بانے ظلم نہ کئی انا زیادتی ہے مالک اول دین کی اشارہ تمام صفات جلالیتا قہاریتا جباریتا غضبتا عزیز اور دا صفات چکم دی دا علتون دی دا پار دا بندگائے دا اللہ دا تین رسی پتن دا اللہ دا علل دی یعنی وجوہات دی دا پار دا بندگائے دا اللہ دکا بندگی بدعا غضب کو اس کی دیشہ اگر قدرت والے اگر خالق ہی وزی بادر در غم چاہ زمان خالق دے دی بادر در غم چاہ اگر قدرت والا دے اگر مادر پورا کئی اگر مادر امداد کئی مادر احسان کئی دی تو ایک استلاح کے العبودیت للعبودیت یہ بندگی دا اللہ دا وجد علویت دا غنا ابا دیر بندگی کئی دا اللہ دے احسانات و سابقہ ہونا چھ مکر احسان کردے دے پیدا کرما دے پیدا کرما ورن کرما دے کرما او دربند با جانی رہا تھا چول رہا کردی غریب مالدار کرما ایتا اشارہ کئی بہت ندادہ کئی بات کرما ابا دیر بندگی کئی دے احسان مستقبلنا چھ مکر رہا تھا احسان کئی اللہ تعالیٰ بات کن چاہندہ رابع رحم ہو کے قرآن در بنصیب کے جنت علی بورد عباد بندگی کئی دے حبت دا اللہ ما مجھے تو شہر مالک علمی دین کے اچھا اللہ آخرت کے میں جنت علی بورد تو مالک ہے دا پیلو در جیدی دا اللہ دا عبادت علیہ دا پیلو یو الالعبودیت والالوهیت
بين العبودية للمالكية. دارن سورة کی بیان مقاتل اربع کی گیا گیا نگور الحمدللہ بخدای تو کل سبینا اللہ بزین کہ کلمان قرآن دانو انا سا مجھا اللہ بے ادویت سی پدو من سا پی جانی دل خمان کو قرآن جے ادویتو پی جانی دکانا دارن گے ربیت رب العالمین اس منگا رب سا پی جانی دل بقرآن نمک کے رب العالمين دے پتا ہوا تھا نا کہ سمجھ اللہ ربوبیت کے سمجھ تربیت کی رب العالمين سرا منگ دا اللہ سپت دا ہوں بجان چاہ دا رب انگا ربوبیت کی رحمانیت سرا منگ اللہ پر سپت رحمانیت ہو پر جان دے پر اس صورت کے الرحیم پر منگ اللہ ہوتے ہیں پر سپت رحمانیت مالک یوم الدین سرا منگ اللہ ہوتے ہیں پر سپت مالکیت پرانے دارنگے تدی صورت کے پدی صورت کے یہ توحید ہم بیانے ہی پا یہ ادام سے کمو مکہ وہ سو مکہ چی منگا اللہ پر علیت ہو بیانے پر علیت پر علیت ہو بیانے داغا یعنی اس بات توحید پر پندو اور سی پدون بانو کا پندو سی پدون سرا اب دیم پدی کے اس بات رسالت ہم کئی الحمدللہ کچھل پیغمبر نہیں رہا گلے من دو علیت صفات سے پھینے دے دے الحمدللہ کی اشارہ دے جہاں اس بات رسالت تا کہ پیغمبر اسلام نہیں رہا گلے من دے خدا صفتوں نا دو علیت صفات سے پھینے دے دے دارہیں گے رب العالمین تبیدی میں اس بات رسالت تک کئی دکھا تربیت دو قسمہ دے یہ تربیت دو بدن دے ایو تربیت دو روح دے کہ پیغمبر اسلام نہیں رہا گلے روح تربیت دو مل اچھا کو رہے پہ یہ پڑی کی مشارہ رسالت تھا الرحمن الرحیم دام دا اللہ دا نبی اسلام رسالت تھی شر لیکن دا اللہ میرا بھائی وما رسالنا کہ اللہ رحمت للعالمین نبی اسلام رحمت دا بغضار مخلوقات الرحمن الرحیم کو تشارہ شوا مالک علی الدین کی رسالت تشارہ رہا دیکھا کہ پیغمبر اللہ رہا نبی کی نبی آخو قیامت میں حساب سے وما کن موازدین حتی نبات رسولہ فچوری بزی سائل پی لسما سی بارے کیا نمبر پاندر بزی غالبان کسوان ساسو گا پاندر بزی کسوان گا وما کنن موازدین حتی نبات رسولا پاندر بزی ابھی منگا صدا اور کنگی تردی بزی لگ پیغمبر مالک امیدین کی اشارہ و شر رسالت تھا دیکھ اللہ سزا نور کے پیغمبر کی پیغمبر ملی گی مالک امیدین کی ایاکا نعبدو کے دیبو رسالت تا اشارہ رہا رب مانگ دے عبادت قسمنا سب پہ جا کے پیغمبر رہا لے ایاکا نعبدو کے دیبو رسالت تا اشارہ استعانو بانو سپولو ایمہ صورت مستقیم تبیدو رسالت تا اشارہ چاہتے چاہتے اور نہیں سا تاہم گوئے لو لیکن سنت مضبوط کن کو سنو تو پیغمبر بانے صورت اللہ دین عوام تعلیم تبیدو اشارہ رسالت تا دارنگی درم سے دوسول ہوں قرآن الحمدللہ پڑی کی مشارہ ہے قرآن کا قرآن نے رہا مانگا خدای صفت سے پھیجان کرنا رب العالمین کہ قرآن دادان دار تربیت بنے قرآن رہا گلے رفار روح تربیت وقضائی کا وحی نہیں لے کہ روح من عمر ما کن تطور ملکی بہلال ایمان قرآن رفار روح تربیت بے رب العالمین چونکہ اللہ رب العالمین رب المخلوقات بے مدر روح ضربیت پارے قرآن رہا لیگا نے پڑی کی اشارہ اگر درم اصل تھا درم مقصد تھا الرحمن الرحیم دعون اللہ فاق دا قرآن صداقت اشارہ چی دا اللہ رحم تو من بانی شو چی قرآن تھی یعنی الرحمن الرحیم کی اشارہ صداقت دا قرآن کریم تھا چی قرآن نے رحم اللہ پا سپت رحمانی سے پیجن گیا وہ سپت رحمیت من سے پیجن مالک امیدین کی نشارہ صداقت دا قرآن تھا کہ قرآن نے منگا دا قیامت دا رہنا سے خبری دوں ایا کنا عبدو دین و نشارہ صداقت دا قرآن تھا کہ قرآن دا منگ دا عبارت قسمان سے پیجن دیتا ایا کنا سائن منگ دا استعان سے رکی سے پیجن دیتے
لكن يجوان دا غواري بوت تودريلي لما كي مشركان بابا بابا تدروي دو بابا الله تدروي بابا روجي من رواكي نمون قرآن تكينا تو نمون بو قرآن دي سيانة تلقردك سي الله نبدا حريق والو اينا سوطو انزاقين كو انشارة دا صداقة دا قرآن تا قلت كي من بو قرآن باني رات الذين عام تعلم تبعي كي صداقة دا قرآن تا انشارة دا او بل صلوات كما صلو اثبات قيامت من ذلك يومي الدين فبدي كي اذا طول مقاتل چکم دي اذا بران شو تب يو تورغن نولي تدا اذا تورد سلام تورد دي او بيضي كي بيا بيا مقاتل اربع عالية بيا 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 همين دا دي صورد انتعادات نو دارا اني صورد كي رد فرق و باطلون كي كاغا عقيدتا فرق باطلون كا عملان دي قال اتا الحمد لله هو اي سچی نزخزائی تو پولس کی پاک تا اللہ لگلی سابق تبا مدارت اوش تا دہریو باندی او دیتا اس بات سے پاک دا اللہ اوش مرد اوش پا موتا اللہ پا جہمیو باندی ما ہوا جو دارہ یہ تا چید اللہ سے پاک جو اللہ لگلی مرد اوش پا تا طول فرقود مشرکان باندی کاغ مشرکین بل عباد صالحین دی کاغ مشرکین بل بالملائکہ دی کاغ مشرکین بل جن دی کاغ مشرکین بل خواکیب دی دکا دی دی اولیت سے پاک اولیاء اللہ ثابت ہے پرستو اللہ ثابت ہے جنات اللہ ثابت ہے اور خواکیب اللہ ثابت ہے دارنگی پریس پریس چورت کی رد مرجیوں ہوں گے جو صرف عقیدہ کافی رکھے ہیں جسے مدازان ہو درمہ گمار ہے مدازان خدا پاک لے مراور دی چگر اس کی نہیں فدی کے رب مرجیو دے مرجیو عقیدہ دادا اگر صرف ایمان سے راہ ہو بس دا کافی رکھا کامال دو کر خود ہونا کہ جانتا بلارک دے جانتا بلکل نہ دے مرجیو پرکر پر مسلمان آنے دے مگوئے چنا کہ صرف عقیدہ کافی ہے کنا ناول دا دري ايتون كافية چه الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يمين بس اياك ناول سايجتو تو ايضا بعدت اجت نشته اياك ناول سايجتو بيا اينا صورت المساكين سايجتو ندا اياك ناول اياك نسائن دا تري دليل چين عبادت تلازم ضرورت شته فبور يوم عرب دا دارن قدی صور كي رب مجسمه هو دي مجسمه اگر خلو ہے کہ اگر خدا دی مخلوق پشانتے رہے زنگ پشانے مخی دی اللہ سنے دی خبی دی نو پدائی بارا ردو شو پر رب العالمین سرا پر رب العالمین سرا دکم مذاب دم مذابنو الینا غیر بھی رب مذاب دے العالمین چکر دے دا مذابن لیو ہے مرب مذاب مذاب دینا غیر بھی یعنی رب عالمین نا غیر بھی جمعی ما سواد اللہ نا اگا عالمین دی یو اللہ رضا کی عرص شدی کاسمان کرنا کر پر رضا پر عالمین کی شامل دی تو کہتو ہے چا اللہ دا مخلوق کی دن نگے جا عالمین کی بخوا اللہ پا عالمین کی دن بیا رب العالمین سمانا شوا دا رب العالمین زمین سمان رب العالمین سر رو دو شب مجسمہ و بانے بیار مذاب دو مذاب و مذاب اللہ پرک پاتے نشو چیتو آئے مجسمہ چیتو آئے اللہ پر مخلوق کی مخلوق میں شعبہ رہے نمی و شامل ہے دارنگ بدی کی یا بلد علیہ چیز نور و غلو کی پر تشبیح کی آئیتا خلولیہ ویلن اگر دا اللہ دا انسان پا بدن کی داخل شئے داخلی گی نو رب العالمین سر پاگی بین رب دے دا دلتا رب العالمین دے نو کچھر انسان کی اللہ دا جا رب العالمین سمجھا بیا مذاب مذاب لین دے یو شکنا دارنگی دی کرلی پا قدریو بانی ما چو انسان پا خپل عمل بین پا خپل قادر دے دے چھے کئی کدے قطر بھی پخبلے عدوانے کئی دا اللہ پر کسا کاری سے کزینا کئی کار سکئی دا میں ایک گمراہ فرقہ دا وہ مکمل انسان مختار دے بخبلہ فعال بخبلہ خالق دے وہ اینا
کرے خالق دافار ہو جا دے نہ سوات المستقیم سمان شاء اللہ مجھے اللہ رنے غوف ہے من فلا رنے غوان کلک کے کرے اخپل افعال اخپل کارو پخپل خالق ہو دیا دے سوال سائے جب شیخ نہ سوات المستقیم دارن مغلوب علیم سران تو یہود بانے پر دن پروش بانے پر دن حق پٹون کو وٹون وارا دوشن جوالین سے پٹون پر اکو جو اللہ بانے وارا دوشن کہا منافقانی کا بیرتیان دی دارن امام تعلیم بانے پرواقل وارا دوشن چکل صحابہ بدی ہوئی دکھا دی کہ امام تعلیم پر دی کہ صحابہ دی اولاق ما محمد اتو اللہ رسول رسول فولاق ما لگنا ما اللہ علیہ من النبیین و صدیق صدیقین صحابہ نوی صحابہ شہداء صحابہ نوی مفدی امام تعلیم کے پرواقد و بناکار شیعہ بانی مراد دے چیل صحابہ دشمنان دی افرق العالمین تر پر مجیس بانی مراد دے چیو یزدان او احرامن دے یزدان دے خیر خدا دے او احرامن چیو دے شر دے رب العالمین نام اللہ یو رب دے دار مالک یوم الدین کا پر شفاعت قہریہ پا غیبان نو رب دے شسو شفاعت قہریہ چی اللہ نے فجر خلاص اللہ خلق کو لیشی پورا خلاص و خلاص شا یو غیر بیا مانا ہو رہی بس کی وایا کن سیاد شیطا الحمدللہ دخلائی طور پر صفتوں خاص اللہ اللہ دی رب العالمین چی فارون کا مخلوقات ہو رہی الرحمن عام ربانو والا دے پدوت بدشمن الرحیم خاص بربانو والا دے مالک یوم الدین مالک دے دغد جزا دے سزا ایا کنا عبدو خاص تعبار کو دبل شانو کرو نر پیغمبر و دولی او نر فرختی و ایا کنا خاص تانو مرد غارو بل شانو پیغمبر و دولی نانا نجوندی نمر ها پخ پزارا بان جدا خبر دا خب پشیشا یا من نمی دار نغارو این صراط مستقیم اللہ من کلک کی مضبوط کی پسونت بانی اللہ مضبوط کی پر قرآن بانی مضبوط کی پر توحید بانی صراط اللہ دینا پلار دعا کفان وان انام تعالی چتا پی نام کرسا پیغمبران دی صدیقی شہداء صالحین دی غیر مغضوب یادین نو پلار دعا کر چگہ ذب پی شہدے چگہ دعا کا زمانے کی حود ودی زمانہ کی ناکار ملیان ورد یا نفع ارام فیادہ ناکار فیران دی زمانہ کی پایا زمانہ کی دی مصداق اگا دجوالی عیسیان دی زمانہ کی منافقان دی اگا دارنگی دیل مشیخان آمین اللہ علم دا سوال پورا کیا